آل محمد واجل فرج قائم آل محمد آمین یا رب. سونیاں زباناں دے نال سارے عزادار رل کے با جماعت سونی سلوات دی تلاوت فرماؤ چاہتے ہیں. تمام موالیاں نے حیدر اقرار نو، سادات عظام نو، مومنین نو، امام زمان، سرکار قائم، منتقم آل محمد، وقت دے امام دی آمد دی مبارک باد ہوئے باب. خیر مبارکاں جی، خوشیاں مالک نصیب فرماوے. میرے براواں دا تمام میرے وارث اپنی بارگاہ وچ قبول فرما. ایو جی خوشیاں مالک میرے براواں دے مقدرہ شامل کر چھوڑے. مولا رگلا وے سہی زندگیاں دراز ہوے، اجازت ہوے سہی. کافی وقت ہو گیا رات دا، میں جشن پاک دا آغاز کر دیواں. بابا یہ میرے واسطے لکھاں دا مجمع، اللہ تعالی عبادت قبول فرماوے. زمانے دا کامل ولی میرے نال ہے. واہ واہ اللہ رب. زمانے دا کامل بابا، زمانے دا کامل ولی میرے نال ہے. مدد کیتے شیر جلی میرے نال ہے. زمانے دا کامل ولی میرے نال ہے. مدد کیتے شیر جلی میرے نال ہے. ناد علی پڑھ کے اکھی جنوٹا زواری میں لگ دے علی میرے نال ہے. نعرہ شہدائے پشاور مالک لواحقین کو صبر جمیل عطا. جنہاں ملوں نے ظلم کیتے میرا دل چاہ دے لعنت خدا دی انہاں تے، میں انہاں نال گل کرنا چاہنا. جنہاں بلاسٹ کیتے او کو پردہ غیب ہٹاون دے بھائی جان، کو پردہ غیب ہٹاون دے اتے حیدری تیغ چلاون دے. تیرے مٹسن شوق دھماکیاں دے میرا بار وا آقا آون دے. واہ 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 کیا بات ہے، کیا بات ہے. نعرہ حیدری اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. بلند آواز نال صلوات حل اتارا لنسا ہنو من الدار لم یکن شیئم مذکورا. صلوات انا هدينا السبيل إما شاكر وإما كافورا. ملك صلوات میرے سونے براواں دے حکم دی تعمیل وچ ہمیں کب ہے تیرے وسے قیم صاحب میرے بات تشریف فرمائے. والی دھرتی تے میرے سونے رب دی عطا ہے. ملک پاکستان دا ایک عظیم نام ہے میرے پیارے بھائی بھائی موسم Yeah.
بات جی ساجی نعرہ حیدری واہ واہ تھے جوانی مہربانی بابا زندگی دراز سونا ماحول سونا نارا اچھا نارا سبحان اللہ سلام ہے بابا ہے تو تیرے رحمے نعرہ حیدری درجات بلند ہوں بابا خادم حسین شاہ تھوڑ دی انہاں دی یاد ادا کروں شاہ جی اشرف بھائی کوثر نبی کا میں کیوں جشن مناواں تے اج
سبحان اللہ مرحبا مالک رنگ لاوے میرے مولا دی آمد ہوئی دسا بنا چاہتا بارواں کا دنیا تے آیا والے ہویا کیا خوش کون ہوئے تے جل کون گئے مومن تیرے گئے منکر سارے گئے مومن تیرے گئے منکر سارے گئے دشمن شاد سونے چلے گئے دشمن شاد سونے چلے گئے راج دمال آج میرا مولا سبحان اللہ میرے بیراناں دی محنت قبول ہوئے اللہ دے رنگ لاوے سارا شعبان جشن منائیں دے ہو امام زمانہ سرکار تے جشن منائی بیٹھے ہو اس لیے خاص گل ہے خاص گل ہے او میں دساں وا جشن وچوں جشن نرالا جشن وچوں جشن نرالا جڑا مول مولا میرا دکالا جڑا مول مولا مولا دکالا جلتا آلے بنوا آج میرا مولا کیا کہنے میں سبحان اللہ جی مالک رنگ لاوے آواز شاد رہو تو زندگی دراز ہوئے رل کے ایک سونی سلام اسے محسن بھائی شعبان دے مہینے ایک قصیدہ لکھوائے بھائی شہباز توجہ فرمانی صحیح میرے پاس ہے علمہ والے سردار دی شان دا ایک قصیدہ ہے تے مولا گواہ ہے جڑے مقام تے پڑھے بڑیاں دعائیں ملی ہیں میرے دل میں ایک شعر تو سنا سارا قصیدہ نہیں باقی نہیں سارے قصیدے دا ایک شعر سنانا چاہنا چار کمال مہربانی سی تہاڈی چار شبان خوش جان علی بادشاہ دا ویڑا میری پاک سین دی پاک جھولی علمہ والا سردار دنیا تے آیا پوری دنیا خوش ہوئی ہر کہیں خوشیاں منائیاں لالا جی میں سامنا چاہنا دو ہستیاں ایسی ہیں جڑیاں سب تو زیادہ خوش ہوئی ہیں بھائی انصار دو ہستیاں ایسی ہیں مولا عباس دی آمد تے جڑے سب تو زیادہ خوش ہوئے ہیں لالا جی کیڑے ہستیاں آؤ میں نشانا اے بہو خوش بیٹھے ان میں پیا مجھ مولا والی آیا اے بہو خوش بیٹھے زندہ باد زندہ باد حیدری مالک رنگ لاوے زندگی دراز رنگ بہو خوش بیٹھے آج مولا والی آیا آج مولا والی آیا تو خوش بیٹھے آج مولا والی آیا تو خوش بیٹھے آج مولا راج آیا اے گھر بھی بیرا آقا بے وگو بات جانے آئے پر آیا سبحان اللہ مالک رنگ لاوے توجہ کرائیں نیاز حسین علمہ والے دیا مادوئی پینگی ستو اے مولا عباس میری آلیہ حسین
ہرا دے جھولے دے قریب آئی پردہ ہٹا موسم سین دی نگاہ جڑا علما والے بھرا دے چہرے تے پئی توال کیا ہویا دیتا جا کا دل دی تھی ہے اک پیار دے پاک چبی ہے ہم شکر علی ہم بھی پوجا آیا گانے جیسے فتران بچایا ہے کیا بات ہے تو سنن دی اے مالا پردہ اٹھا سن نکلا ویکھا مالا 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 سبحان اللہ زندگی درال ڈالا بہت مہربانی امام زمانہ سرکار تو وڈے رنگ لاوے تھوڑا زندگی درال ہوئے مولا پردہ اٹھا سن مکلا ویکھا مولا مولا پردہ اٹھا سن مکلا ویکھا میرے بارے میں مولا کو پوچھا گیا میرے مولا فرمایا میں کو اپنے دور دشیا تے شکوے پوچھا گیا تو امام فرمایا اے میرا ذکر گھاٹ کر دے سختی بارگاہ ہاتھ جوڑ کے اپیل پیا کرے نا معافی پیا منگ دا مولا من دیا سادیا وین باج مانیا من دیا سادیا وین باج مانیا ساری کتا جواد تیرا لاج پالیا ساری کتا جواد تیرا لاج پالیا مالا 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 سجدہ مارا کر دل میں نثار کر سجدہ مارا کر دل میں نثار کر مولا امام وار تیرا مدینار کر مولا سبحان اللہ بھائی شاباش تو صحیح دال نہیں بنے دیتا تھک پے ہو یہ میں اٹھ نہیں کرتا میں دال کی گل کی اچا نارا ہے دری سونے سردار دی مالک زندگی در آسرم آوے بھائی جان امام میں زمانہ بڑی جلدی آمنے تے میں نے سامنا چاہنا میرا بارواں مولا شبیق کہیں دی کیونکہ میرے پاک مولا دا اسم مبارک کے محمد مہدی او میرے سردار امام زمانہ کو سج کے دعا پہ منگنا مولا میرے دل دی حسرت ختم کر سکے بدیاں جھوٹیاں کہانیاں ختم کر سکے بدیاں جھوٹیاں کہانیاں ختم کر سکے بدیاں جھوٹیاں کہانیاں حسرت نے دیکھ لے نبی دی جوانیاں
سبحان اللہ یا امام المنتظر جیڑا مولا دا کھاوے ذرا حوال کرتا جاوے یا امام المنتظر یا امام المنتقم نعرہ حیدری اے سونا لگدا علی والا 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 سونا لگدا سونا لگدا علی والا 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 سبحان اللہ کلندر بادشاہ دا ایک مرید خاص ہے جدا نا آئی بودل بہار بودل بہار تے بڑا ظلم ہویا شہید کیتا نے ٹوٹے ٹوٹے کر چھوڑا نے جدا ظلم ہویا تبال کیا ہویا مار کے بہلا چاہیے Hey, hey.